زبان مزید تاثیر عطا فرما، بیماراں نو شفا عطا فرما، بھئی اجاز صاحب نو شفا کلی کاملہ عاجلہ عطا فرما، علی ولی اللہ پڑھن والے عزاداراں دی زندگی دراز، آمین آخو سارے، آزاداری سائی محنت خرچ اخراجات لنگر نظر و نیاز سیدہ سلام اللہ علیہا دے حضور پہنچے عظیم عبادت شمار، خدایا جو جو نیک حاجات ہیں منظور و مقبول فرما، اچھی آمین کہے حجت خدا امام زمان دا جلد ظہور فرما، اللہم پڑھو صلوات بلند آواز، اچھی صلوات پڑھو بڑا ثواب ہے، لا حول ولا قوت الا بالله سردار کہہ سدی میں اصل جان کے میں پڑھ دے
جو بندہ دا کم نہیں برداشت کر بازار شام وچ جس گھوڑے دی گردن نال عباس دا سر آ اس گھوڑے دا رنگ سفید کچیا لیو ترے دفعہ باغ چکی خولی جو گھوڑا ٹرے رش دی وجہ نال گھوڑا نائٹو سجدا مرونیا موت کی نہ پڑیا بس اس چابک چائے گھوڑے دے منہ تے مارس ابن سعد دورے خولی نو آدھے کیوں مارے حیوان نو میرے ڈکشن تے اس اے ظالم آدھے ٹوٹا نہ وقت ظلم کیتے بڑا اگر نہیں ٹوٹا تو کنڈ تے مارے منہ تے نہ مارے وہ آخے کیوں وقت ظالم آدھے نو نہیں پتا ہر حیوان منہ مال اللہ دی تسبیح کریں دے سائیں یقین کرے ایندے جملے مکے نصر دی بھیڑ سجاد دے پوریے ویر دی عبات ہتھ رکھ کے آدھیے تو سن شمیر کو دسو مائیں تا مونال قرآن روحانیت ایسی ہے خلوص ایسی ہے اللہ داری زندان شام ابریا لے بنیا سلاخت مت رکھ کے بیٹھی سمدی نہیں جو سارے راہ مرے واہ بھائی کیسی روحانیت دیکھو نا ہر بندہ عبادت مصروف ہر بار جتھا کوئی بیٹھے الحمدللہ اس کو خیریت ملی دی پئی اما میں نا سن سکدی اما میں کو بہو مارے ایک بچی دا مہینے میں 31 سال ترے دفعہ پڑھے اج مردے ہو تو وطن والے مروں اج میں پڑھنا جڑے پیو دا سر آیا سنا چم کے پی آدھی بابا تیری قسم ہے میں گلے والی رسی گئی کھا گلے والی رسی صحیح ادا تھا میں گلے والی رسی کھا بہن جی وہ جڑے حسین غربت ہے بیٹھے کریں دے او دعائی نے شل کہیں دکھ درد غم مٹ نہ رو بابا میں نہ کہیں دے کو نہیں چھایا تیری قسم ہے میں گلے علی رسی گئی کھا اے ہن رونے نہ زیادہ آ رہے بچے جوان آدمی رل کے اگر وقت ہویا تو میں تفصیل نہ پڑھا بھائی تھا ایک مین تے ختم ام المصیب دے کول آ کھڑی ہے اماں اماں جی اے سچ اللہ کو اگر ڈاڈی بطول دا واسطہ دیو تو سونا اللہ دعا رد نہیں کردا بسم اللہ بیوی آدھی کوئی شک نہیں اسی کی حقیقت اماں وقت میں دعا منگنیاں تسی آمین آکھو بارہ بیبیاں نہیں جی میں بارہ بیبیاں انہیں ہاتھ چین دی حسین جی کھڑی آدھی میڈا اللہ معافی دیوے میڈی ڈاڈی بطول دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دا واسطہ آج میں نے پیو دا سر ملا میں بہوں آوکھی ہیں پر اگر پتہ یہ چند بندے رہ گئے ہیں باقی پورا پنڈال ماتم کر رہے ہیں جوانی نصیب ہوئی ہاتھ لے آئیں زندان دے در تو حکل آئیے قیدی پیو
سر سنبھال، امام سر کو چار کے اندر گرے، مسوما میری عزت علی بھین جی بابا ملن ہے کتھیں اے سر سخت نہ سن دے وتی اشارے نہ سن بابا ملن ہے کتھاں اے سر سن سو بس سر دا نام ہے ایو اشارہ ہے جڑا تجولی پھیلا کروں تے بیٹھے اٹھئے وت بیٹھیے وت سکی امام فرمائیں روز جو دیا میں بابا بابا جرا بابا ملنا ہے بس سم پئی آدی ستی نام ہے پیو دا ادھار لیا پوری زندگی بابا میں سینے تے سمیں دہا سجاد سر رکھ اج میں آپ سمیں کیوں شرما کے بیٹھے رونے ہو تیری جوانی دی قسم میں نہ سونا امام سر رکھے اصغر دی بھیڑ دوئے ہاتھ سر تے رکھے اکی وین کی تیس کچھیا لے ہو پہلا وین بابا میں نو سر رہ مرے دے اگلا وین بابا کون آ جڑا تیرے سینے تے سوارا بابا سجا پاسا سرخ کیوں ہے اتا کربلا دا منظر بن گئے بابا میری گشنیاں درد کریں اگلا وین بابا میری پسلیاں بہت دکھ دیا بابا میں نو ایڈا بھجایا نے میرے پیر زخمی ہو اگلا وین آج پتھر دے دل ہی تنوت کی پیاد ہے کچھی آلے آج کابو کر بابا میری عمر ہی دیکھ میں نے وکرے اٹھتے بلایا بابا شام دے راتے ہی کہ حرامی اٹھنو چابک مارا ادھا اٹھنو لگا ادھا میرے پیر دے لگا میرے چھڑا منا لگا میں ڈردا کھڑوتا عالم میں ڈردا کھڑوتا سردار قیصر عباس میں ڈردا کھڑوتا مینو زہرا دیا ترٹیاں ہوئی پسلیاں دی قسم میرا تجربہ جے میں روایت پڑھدا تے کوئی جوان مر ویسی اشارہ کرے صاحب سمجھے بابا مینو انہاں دیواراں دے نال بلے دین جنہاں دے ڈھان دا خطرہ بابا میں جڑ ویلے پانی منگا اگلا وین بابا میں بوکھیاں پر کوئی پتھر دا دل تے نہیں میرا سونا ہے کر چھڑے آخری وینی ہو جی عقیدہ ہے یار حبیبیاں دے متھے کچھیا لے او دیوارا نال لگیا رو رو کے پیا دیا میرا سونا بابا آکھی کھولے میں بڑھڑی تھی گئی واہ میرے وال سفاد بابا میری قبر حسین دی آواز پیان دی کیویں ودی نبدی حیاتیاں وی سر پچا کے اٹھی کھڑیے رو رو کے پیا دی کے نسار رخسار گلا ان دی تیری دے سفر آ گئے بھیڑ دری دے
کرونا چوتھی گلی چ امام داخل ہوئے میرا سونا شامی حسین انہاں دا ہسنا معصوم مٹی تے بیٹھا ہے رو رو کے پے فرمائے نے مسافر نقشہ بنا میرا بیٹا بابا آسمان دورے دن رو رو کے پیا دل خدا پڑھا چا جڑا ماتم کر رہا بولو کوئی قیدی جو مر ونجے